درود شريف. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، والحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم۔ वो कमाल हुस्न हुजूर है कि गुमान नुक्से जहां नहीं, यही फूल खार से दूर है, यही फूल खार से दूर है, यही शमा है कि धुआं नहीं। मैं निसार तेरे कलाम पर, मैं निसार तेरे कलाम पर, मिली यूं तो किसको ज़बान नहीं। मैं निसार तेरे कलाम पर, मैं निसार तेरे कलाम पर, मिली यूं तो किसी को ज़बान नहीं। वो सुखन है जिसमें सुखन न हो, वो बयां है जिसका बयां नहीं। उनकी महक ने दिल के गुंचे खिला दिए हैं, उनकी महक ने दिल के गुंचे खिला दिए हैं। जिस राह पर, जिस राह पर चल गए हैं, कूचे बसा दिए हैं। मेरे करीम से गर, मेरे करीम से गर कतरा किसी ने मांगा, मेरे आका से गर कतरा किसी ने मांगा, दरिया बहा दिए हैं, दुर्बे बहा दिए हैं। सामीन हज़रात, आशिकान मुस्तफ़ा, उलामान मुस्तफ़ा, मां अव्हां जे साम्हूं तक़रीर करण जे लाइ न आहियां बीठो, सिर्फ़ ऐं सिर्फ़ मुहम्मदी लिस्ट, हैदरी लिस्ट, हुसैनी लिस्ट में नालो लिखाराईंदमि, नालो ॻणाईंदमि। बसि मां इहो ई अर्ज़ु रखंदमि, सचे अक़ीदे सां, सची मोहबत सां दिलि वारे बर्तन खे, दिलि वारे बर्तन खे सिधो रखणु असां तव्हांजो कमु आहे। उन दिलि वारे बर्तन खे भरणु सरकार मदीना, शहनशाह मदीना जो कमु आहे। ॿियो इहो बि अर्ज़ु रखंदमि, सचे अक़ीदे सां, सचे मोहबत सां। خالي جهولين کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ان خالي جهولين کي ڀرڻ الله تعالي جي عطا سان اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. هن وقت اسان ۽ توهان جا ڪامل اڪمل مرشد ڪراچي ۾ تشريف فرما آهن. پريشان ٿيڻ جي ضرورت ناهي ته پر نظر. مان اها جيڪي ڳالهه ڪيم ته نظر هڪ هڪ تي پهچي رهي آ، ان هڪ هڪ تي پهچي رهي آ، جنهن جي نسبت پنهنجي ڪامل اڪمل مرشد سان مضبوط آهي. ڪرم به انهن تي آ. هلڻي ۽ ڍلڻي تي اهو ڪرم نه ٿيندو آ. ڇا عرض ڪيم؟ هلڻي ۽ ڍلڻي تي اهو ڪرم نه ٿيندو آ. ڪرم ٿيندو آ ته مضبوط عقيدي واري ۽ سچي محبت واري تي اهو ڪرم ٿيندو آ. هن وقت به ڪرم ٿي رهيو آ. اهو سچي عقيدي وارو فقير، اهل ذڪر وارو فقير، سچي محبت وارو فقير هن وقت به محسوس ڪري رهيو آهي ته اسان ۽ توهان جا ڪامل اڪمل مرشدن جي روحانيت انهن جي دلين ۾ انهن جي سينن ۾ محسوس ٿي رهي آهي. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن جيڪو خالق و مالڪ آهي. هي اسان جو عقيدو آ، اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن جو عقيدو آ ته ڪامل اڪمل مرشد وارن جو هي عقيدو آ. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. باواز بلند چئو الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. بي شمار بي شمار درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي سڀ شان، مقام، عزتون، عظمتون، بين برهان، ڪمالات، معجزات عطا فرمائي پنهنجي حبيب کي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. الله تعالي الله تعالي پنهنجي پياري حبيب ڪريم صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي هر وصف هر وصف باڪمال عطا فرمائي آهي. ڇا عرض ڪيم الله تعالي پنهنجي پياري حبيب کي هر وصف باڪمال عطا فرمائي آهي. الله تعالي الله تعالي سرڪار جي هر صفت کي الله تعالي سرڪار جي هر صفت کي باڪمال بڻايو آهي. ته سرڪار جو شان باڪمال. باس بلند چئو سرڪار جو شان باڪمال. سرڪار جو حسن، حسن و جمال باڪمال. سرڪار جي سيرت باڪمال. سرڪار جي صورت باڪمال. سرڪار جي رفتار باڪمال. سرڪار جي گفتار باڪمال. سرڪار جي هر ادا کي الله تعالي باڪمال بڻايو آهي. جيڪي انبياء ڪرام، جيڪي انبياء عليهم السلام دنيا جي تختي تي تشريف فرما ٿيا، هر هڪ کي الله تعالي سهڻو خلق عطا فرمايو. ڪنهن نبيء کي خلق حسن مليو؟ ڇا عرض ڪيم ڪنهن نبيء کي خلق حسن مليو، ڪنهن نبيء کي خلق ڪريم مليو، پر الله تعاليٰ پنهنجي حبيب کي خلق عظيم عطا فرمايو آهي. پر الله تعاليٰ پنهنجي حبيب کي خلق عظيم عطا فرمايو آهي، جنهن جو جنهن جو نه ڪو مثل آ نه ڪوئي مثال آهي، جنهن جو نه ڪوئي مثل آ نه ڪوئي مثال آهي. ته جهڙي طرح الله تعاليٰ قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، وَإِنَّڪَ وَإِنَّڪَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. بيشڪ الله تعاليٰ فرمائي ٿو، بيشڪ منهنجا حبيب، بيشڪ منهنجا حبيب اوهان خلق عظيم، بيشڪ منهنجا حبيب اوهان خلق عظيم جا مالڪ آهيو، اوهان عظيم اخلاق جا مالڪ آهيو، اوهان عظيم اخلاق جا مالڪ آهيو. هن آيت ڪريمه ۾ الله تعالي پنهنجي حبيب جي خلق عظيم جو بيان فرمائي رهيو آهي ته سڀ خلق سڀ خلق سرڪار جي قدمن مبارڪن جي هيٺان آهن. ڇا عرض ڪيم؟ سڀ خلق سرڪار جي قدمن مبارڪن جي هيٺان آهن ۽ سرڪار جا قدم مبارڪ خلق عظيم جي مٿان آهن. خلق عظيم جو ڪامل اڪمل ۽ مڪمل نمونو اسان ۽ توهان کي سرڪار عليه الصلوة والسلام جي ذات ۾ ئي ملندو. سرڪار کي الله تعالي سرڪار کي الله تعالي خلق عظيم جو مالڪ بڻايو آهي. سرڪار جي صدقي سرڪار جي صدقي اسان کي هر شيء ملي آهي، آهي نه؟ سرڪار جي صدقي اسان کي هر شيء ملي آهي. جيڪڏهن سرڪار اسان کي جيڪڏهن سرڪار اسان کي نه سيکارين ها ته الله تعالي جي توحيد جو پتو به نه پوي ها. اسان کي حلال ۽ حرام جي خبر به نه پوي ها. اسان کي ايمان مليو ته سرڪار جي صدقي مليو. اسان کي ايمان مليو ته سرڪار جي صدقي مليو. قرآن مليو ته سرڪار جي صدقي مليو. رمضان مليو ته سرڪار جي صدقي مليو. رحمان مليو ته سرڪار جي صدقي مليو آهي. سهڻي اخلاق جي تعليم به اسان کي سرڪار ئي عطا فرمائي آهي. شادڪم سهڻي اخلاق جي تعليم به اسان کي سرڪار عليه الصلوة والسلام ئي عطا فرمائي آهي. جهڙي طرح سرڪار فرمائن ٿا ته قال رسول الله صلي الله عليه وسلم اڪمل المومنين ايمانا احسنهم خلقا. چار ڪم، سهڻي اخلاق جي تعليم به اسان کي سرڪار عليه الصلوة والسلام ئي عطا فرمائي آهي ته سرڪار فرمائن ٿا ته ڪامل مؤمن، ڪامل مؤمن، ڪامل مؤمن اهو آهي جنهن جا اخلاق سٺا سهڻا هجن. سرڪار ڇا فرمايو؟ ڪامل مؤمن اهو آهي جنهن جا اخلاق سهڻا سٺا هجن. يعني اخلاق کي بهتر بنائڻ، اخلاق کي سٺو سهڻو بنائڻ ڪامل مؤمن جي نشاني آهي. ڪامل مؤمن جي نشاني آهي. زندگي جي هر معاملي ۾ زندگي جي هر معاملي ۾ اخلاق اعليٰ سهڻو رکڻ ڪامل مؤمن جي نشاني آهي. ڪامل مؤمن جي نشاني آهي. ام عائشه صديقه ام المؤمنين اسان مؤمنن جي اما ته ام عائشه صديقه رضي الله تعالٰي عنها کان. پڇا ڪئي وئي ته سرڪار جو خلق ڇا آهي؟ سرڪار جو خلق ڇا آهي؟ اما عائشه صديقه فرمايو، ڇا توهان قرآن نه پڙهيو آهي ته ڪان خلقه القرآن، ڪان خلقه القرآن، سرڪار جو خلق سارو قرآن آهي. سرڪار جو خلق، اما عائشه فرمايو، سرڪار جو خلق سارو قرآن آهي، يعني سارو قرآن سرڪار عليه الصلوة والسلام جي خلق مبارڪ تي شاهد آهي، ساري قرآن ۾ سرڪار جي خلق مبارڪ جو بيان آهي. ساري قرآن ۾ سرڪار جي خلق مبارڪ جو بيان آهي. ته سرڪار فرمائن ٿا. سرڪار فرمائن ٿا، قال رسول الله صلي الله عليه وسلم. الحمد لله الذي الحمد لله الذي سرڪار فرمائن ٿا پاڻ فرمائن ٿا قال رسول الله صلي الله عليه وسلم الحمد لله احسن خلقي و خلقي سرڪار پاڻ بيان فرمائن ٿا پنهنجو خلق ته رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، الحمد لله سڀ تعريفون الله تعالي جي لاء آهن، جنهن منهنجي احسن صورت، جنهن منهنجي، سرڪار پنهنجي خلق کي الله جو شڪر ادا ڪري پنهنجي خلق کي بيان فرمائن ٿا ته سڀ تعريفون الله تعالي جي لاء آهن، جنهن منهنجي احسن صورت ۽ احسن سيرت ٻنهي کي ئي خوبصورت سهڻو بڻايو آهي. جنهن منهنجي احسن صورت ۽ احسن سيرت ٻنهي کي ئي خوبصورت سهڻو بڻايو آهي. يعني الله تعالي يعني الله تعالي سرڪار کي خلق عظيم جو مالڪ بڻايو آهي. خلق عظيم جو ڪامل اڪمل مڪمل نمونو سرڪار عليه الصلوة والسلام جي ذات مقدسه ۾ ئي موجود آهي. خلق عظيم جو رتبو خلق خلق عظيم جو رتبو نه ڪنهن کي مليو آ نه ڪنهن کي ملندو. نه ڪنهن کي مليو آ نه ڪنهن کي ملندو ته الله تعالي فرمائي ٿو وما آتاڪم الرسول وما آتاڪم الرسول فخذوه فخذوه وما نهاڪم عنه فانتهوا ته الله تعالي فرمائي ٿو جيڪو منهنجو رسول اوهان کي عطا فرمائي جيڪو منهنجو رسول اوهان کي عطا فرمائي اهو منهنجي رسول کان وٺو، فخذوه اهو منهنجي رسول کان وٺو، وما نهاڪم عنه فانتهوا ۽ منهنجو رسول جنهن شيء کان منع فرمائي ان کان رڪجي وڃو. ان کان رڪجي وڃو. ذرا غور ڪجو. يعني سرڪار يعني سرڪار سهڻي اخلاق جي تعليم عطا فرمائي آهي يعني سرڪار سهڻي اخلاق جي تعليم عطا فرمائي آهي بد ۽ بد اخلاقي کان سرڪار منع فرمائي آهي هر انسان سان نرمي اختيار ڪرڻ سهڻي اخلاق سان پيش اچڻ جو سرڪار حڪم فرمايو آهي ۽ بد اخلاقي سختي ڪرڻ کان سرڪار منع فرمائي آهي. يعني الله تعالي پنهنجي حبيب کي خلق عظيم جو مالڪ بڻايو. ٻي حديث آ سرڪار جي خلق مبارڪ تي. عن سهل بن سعد قال جاء قال جاءت امرأة الى النبي صلى الله عليه وسلم ببردة فقال سهل لقوم اتدرون ما البردة فقالت يا رسول الله اكسوك هذه فاخذها فاخذها النبي صلى الله عليه وسلم فلبسها. ڪره عليه رجل من الصحابة فقال يا رسول الله ما احسن ما احسن هذه ما احسن هذه فاكسنيها فقال نعم. فلما ڪان النبي صلي الله عليه وسلم لامه اصحابه قالوا ما احسنت قالوا ما احسنت حين رأيت النبي صلي الله عليه وسلم اخذها وقد عرفت انه لا يسأل شيئا فيمنعه فقال رجوت برڪتها حين لبسها النبي صلي الله عليه وسلم لعلي اڪفن لعلي اڪفن فيها. ته روايت آهي حضرت سهل بن سعد کان بيان ڪري ٿو هڪ عورت هڪ عورت. سرڪار عليه الصلوة والسلام جي خدمت اقدس ۾ چادر کڻي آئي. چادر کڻي آئي هڪ عورت سرڪار جي خدمت ۾ هڪ عورت چادر کڻي آئي ته نبي ڪريم صلي الله عليه وسلم جي بارگاھ ۾ ته حضرت سهل بيان ڪري ٿو اها چادر تمام خوبصورت سهڻي ۽ سٺي هئي. ان عورت سرڪار جي خدمت ۾ عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم مان اوهان جي لاء چادر کڻي آئي آهيان. سرڪار اها چادر قبول فرمائي. سرڪار اها چادر قبول فرمائي ۽ ان چادر کي سرڪار پائڻ جو شرف بخشيو. ان چادر کي سرڪار پائڻ جو شرف بخشيو ته سرڪار جي صحابه ڪرام مان هڪ شخص عرض ڪيو هڪ شخص عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم هيء چادر مون کي عطا فرمايو يا رسول الله هيء چادر مون کي عطا فرمايو ۽ سرڪار جو خلق عظيم سرڪار جو خلق عظيم. سرڪار جو خلق عظيم جو سرڪار ان کي چادر پنهنجي عطا فرمائي ڇڏي ۽ مزيد چادر ته سرڪار ان کي ان شخص کي ان صحابي کي عطا فرمائي مزيد ان کي سرڪار نوازي ڇڏيو صحابه ڪرام مان صحابه ڪرام مان صحابه ڪرام ان شخص کي ملامت ڪئي. ته سرڪار جي لاء هن عورت چادر آندي هئي، تمام خوبصورت هئي، هڪ تحفي طور تي پيش ڪئي، تو سرڪار کان اها چادر ڇو ورتي؟ صحابه ڪرام ان شخص کي ملامت ڪئي، ان صحابي عرض ڪيو، ان صحابي عرض ڪيو، مان ان چادر کي برڪت حاصل ڪرڻ جي لاء تبرڪاً ورتي آهي. ٻڌو ٻڌو صحابي جو عقيدو ته صحابي بيان ٿو ڪري، صحابي عرض ٿو ڪري ته سرڪار جي جسم اطهر، سرڪار جي جسم اطهر سان مس ٿيڻ جي ڪري مان چاهيان ٿو ته ان چادر جو ڪفن بڻايان. مان چاهيان ٿو ته ان چادر جو ڪفن بڻايان. ذرا غور ڪجو. يعني هن حديث حديث پاڪ مان ٻه شيون ثابت ٿي رهيون آهن، ٻه شيون معلوم ٿي رهيون آهن ته هڪ، سرڪار جو خلق عظيم، ان عورت هڪ خوبصورت سرڪار جي خدمت اقدس ۾ چادر پيش ڪئي، هن حديث مان ٻه شيون ثابت ٿي رهيون آهن، معلوم ٿي رهيون آهن ته هڪ سرڪار جو خلق عظيم، هڪ سرڪار جو خلق عظيم ايترو ته بي مثل بي مثال آهي جو جيڪو سرڪار جي بارگاهه ۾ آيو ڪڏهن به خالي واپس نه ويو. جيڪو به سرڪار جي بارگاهه ۾ آيو ڪڏهن به خالي واپس نه ويو ۽ نمبر ٻه ۽ نمبر ٻه ۽ نمبر ٻه غور سان ٻڌو غور سان ٻڌو ۽ نمبر ٻه ٻيو صحابه ڪرام جو عقيدو ظاهر ٿي رهيو آهي ۽ صحابه ڪرام جو عقيدو ظاهر ٿي رهيو آهي جنهن جنهن شيء جي نسبت سرڪار سان آهي اها دنيا و آخرت ۾ فائدو ڏيندي آهي اها دنيا و آخرت ۾ فائدو ڏيندو آهي ڏيندي آهي. الحمدلله اهو صحابن وارو عقيدو اسان سنن يا رسول الله چوڻ وارن ۾ ئي آهي آهي نه ائين آهي نه ائين. ته اسان جو ته هي عقيدو آهي ته الله تعالي مديني جي سرڪار جو به فرمان آهي ته مديني جي مٽي ۾ به شفا آهي. الله تعاليٰ مديني جي مٽي ۾ به شفا رکي آهي. سرڪار ته سرڪار آهي. ته روضو ته روضو آ، گنبد خضرا ته گنبد خضرا آهي. پر جيڪي مديني جي مٽي آ، جيڪي مديني جي هوا گهلندي آ ته الله تعاليٰ ان ۾ به شفا رکي آ. ٻي حديث آ، سرڪار جي خلق عظيم تي ته مولا علي کان روايت آهي، عن علي رضي الله عنه قال بعثني رسول الله صلي الله عليه وسلم الي اليمن الي اليمن فقلت يا رسول الله تبعثني وانا شاب وانا شاب اقضي بينهم ولا ادري ما القضاء قال ضرب رسول الله صلي الله عليه وسلم في صدري في صدري اللهم اهد قلبه وثبت لسانه فما شڪڪت بعد في قضاء بين اثنين. ته روايت آهي مولا علي مشڪل ڪشا کان بيان ڪن ٿا ته جڏهن رسول الله صلي الله عليه وسلم جن مون کي يمن جي طرف قاضي بڻائي موڪلين پيا. مولا علي بيان ٿا ڪن ته جڏهن رسول الله صلي الله عليه وسلم مون کي يمن جي طرف قاضي بڻائي موڪلين پيا ته مان سرڪار جي خدمت ۾ عرض ڪيو مان سرڪار جي خدمت ۾ عرض ڪيو ته يا رسول الله صلي الله عليه وسلم اوهان ته موڪليو ٿا مون کي يمن جي طرف قاضي بڻائي، يا رسول الله اوهان ته مون کي يمن جي طرف قاضي بڻائي موڪليو ٿا. پر مان هڪ انا شاب، پر مان هڪ جوان مرد آهيان، انهن ۾ فيصلو ڪيئن ڪري سگهندم، مان ته فيصلو ڪرڻ به نٿو ڄاڻان. ته سرڪار جو خلق عظيم آ، سرڪار جو خلق عظيم جو سرڪار، سرڪار جو خلق عظيم جو مولا علي جو جواب ڏين ته سرڪار جو خلق عظيم جو سرڪار، مولا علي بيان ٿا فرمائن ته سرڪار، سرڪار منهنجي سيني تي دست گرم، هٿ مبارڪ، مولا علي بيان ٿا ڪن سرڪار منهنجي سيني تي دست ڪرم، پنهنجا هٿ مبارڪ، پنهنجو هٿ مبارڪ ڦيرائي منهنجي لاء هيء دعا فرمائي، اللهم اهد قلبه وثبت لسانه فما شڪڪت. مولا علي بيان ٿا ڪن ته بعد في قضاء بين اثنين ته سرڪار پنهنجو دست ڪرم منهنجي سيني تي ڦيرائي منهنجي لاء هيء دعا فرمايائون ته يا الله! يا الله! علي جي دل کي رهنمائي عطا فرما. يا الله! مولا علي جي دل کي علي جي دل کي رهنمائي عطا فرما ۽ علي جي زبان کي حق تي قائم رک. مولا علي فرمائي ٿو، مولا علي فرمائي ٿو ته سرڪار جي دعا کان بعد دست مبارڪ ڦيرائڻ کان بعد مون کي ٻن فريقين، ٻن ٽولن، مون کي فريقين جي وچ ۾، مون کي فريقين جي وچ ۾ فيصلو ڪندي ڪڏهن به رڪاوٽ ئي محسوس نه ٿي. اهو سرڪار جو ڪرم يعني سرڪار عليه الصلوة والسلام جو خلق ازري عظيم يعني سرڪار عليه الصلوة والسلام جو خلق عظيم ايترو ته اعليٰ ۽ بالا آهي جو مولا علي جي عرض ڪرڻ تي سرڪار ناراض نه ٿيا بلڪه اهڙو ته ڪرم فرمائي ڇڏين جو مولا علي به مولا علي کي به سرڪار اخلاق جو پيڪر بڻائي ڇڏيائون. ايترو ته ڪرم ڪري ڇڏيائون جو مولا علي کي به سرڪار اخلاق جو پيڪر بڻائي ڇڏيائون. جنهن کي به اخلاق مليو آهي ته سرڪار جي صدقي سان مليو آهي. جنهن کي به سهڻو سٺو اخلاق مليو آهي ته سرڪار کان ئي مليو آهي. وانک لعلي خلق عظيم. ته سرڪار خلق عظيم جا مالڪ آهي. سرڪار خلق عظيم جا مالڪ آهي. ٻيو سرڪار جي خلق تي حديث آهي. حضرت انس کان روايت آهي ته بيان ڪري ٿو خدمت النبي خدمت النبي صلي الله عليه وسلم عشر سنين فما قال لي اف ولا لم صنعت ولا علا صنعت. آقا جو خلق عظيم هوندو هو ته حضرت انس رضي الله تعالٰي عنه بيان ڪري ٿو ته مان رسول الله صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جن ٻه سال خدمت ڪئي. حضرت انس ڇا ٿو بيان ڪري ته مان سرڪار جي ٻه سال خدمت ڪئي ته سرڪار مون کي ان ٻه سالن جي عرصي ۾ اف به نه فرمايائون. اف به نه فرمايائون، نه ئي وري ائين ئي ائين به نه فرمايائون، نه وري ائين به نه فرمايائون ته تون هي ڪم ڇو نه ڪيو آ، تون هي ڪم ڇو نه ڪيو. هي سرڪار جو خلق عظيم آ، يعني سرڪار عليه الصلوة والسلام جو خلق عظيم اهڙو ته بي مثل، بي مثال آهي جو پنهنجي غلامن جي مٿان ڪا سختي نه فرمايو بلڪه اڃا به انهن جي مٿان اهڙي مهرباني فرمائي ڇڏيائين جو اهي غلام سرڪار جو خلق عظيم ڏسي اعليٰ اخلاق وارا بڻجي ويا. ڪرم آ. الله جا پنهنجي حبيب تي وڏا ڪرم آهن. الله تي پنهنجي الله جا پنهنجي حبيب تي وڏا ڪرم آهن. جهڙي طرح سرڪار جهڙي طرح سرڪار اخلاق جو درس فرمائي رهيا آهن. جهڙي طرح سرڪار اخلاق جو درس فرمائي رهيا آهن. سرڪار فرمائن ٿا البر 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 حسن الخلق والاسم ما حاڪ في صدرڪ وڪرهت ان يطلع عليه الناس. سرڪار فرمايو سرڪار فرمايو سرڪار سهڻي اخلاق جو درس فرمائي رهيا آهن سرڪار فرمايو نيڪي نيڪي سهڻي سٺي اخلاق جو نالو آهي. هي سرڪار اسان کي سهڻو سٺو اخلاق سيکاري رهيا آهن. سرڪار فرمائن ٿا، نيڪي سهڻي سٺي اخلاق جو نالو آهي ۽ گناهه، سرڪار فرمائن ٿا، ۽ گناهه اهو آهي، سرڪار فرمائن ٿا، ۽ گناهه اهو آهي جيڪو تنهنجي سيني ۾ چڀي. سرڪار فرمائن ٿا، ۽ گناهه اهو آهي جيڪو تنهنجي سيني ۾ چڀي، تون ان کي برو سمجهين ته متان ماڻهن کي ان جي خبر پئجي وڃي. ان گناهه کان پاڻ کي بچاء. ان گناهه کان، سرڪار فرمائن ٿا، پاڻ کي بچاء ۽ الله جي آڏو توبه تائب ٿي. ۽ الله جي آڏو توبه تائب ٿي ۽ سهڻو اخلاق، سٺو اخلاق اختيار ڪر. يعني الله تعالي پنهنجي حبيب کي وانک لعلي خلق عظيم الله تعالي پنهنجي حبيب کي خلق عظيم جو مالڪ بڻايو ته خلق جا خلق جا ٽي قسم آهن خلق حسن خلق حسن خلق ڪريم خلق عظيم ڇا عرض ڪيم ته خلق جا ٽي قسم آهن، خلق حسن، خلق ڪريم، خلق عظيم. خلق عظيم، خلق حسن نمبر هڪ، خلق خلق حسن، خلق حسن اهو آهي جو برائي جو بدلو برائي سان ورتو وڃي، برائي جو بدلو برائي سان ورتو وڃي. جهڙي طرح الله تعالي فرمائي ٿو، جزاء سيئة سيئة بمثلها. جيڪو برائي ڪري ان جو بدلو ان جي برائي جي برابر آهي. برائي جو بدلو برائي سان ورتو وڃي ان کي خلق حسن چئبو آهي. نمبر ٻه، خلق ڪريم. نمبر ٻه، خلق ڪريم اهو آهي ته برائي جو بدلو نه ورتو وڃي. خلق ڪريم اهو آهي ته برائي جو بدلو برائي جو بدلو نه ورتو وڃي بلڪه ان کي معاف ڪيو وڃي بلڪه ان کي معاف ڪيو وڃي ته الله تعالي فرمائي ٿو فمن عفا واصلح فمن عفا واصلح فاجره علي الله ته الله تعالي فرمائي ٿو جنهن کي معاف ڪيو ان جي لاء الله وٽ الله وٽ اجر آهي. جنهن کي معاف ڪيو ان جي لاء الله وٽ اجر آهي، ان کي چئبو آهي خلق ڪريم. نمبر 3، خلق عظيم، وانک لعلي خلق عظيم. نمبر 3، خلق عظيم، خلق عظيم اهو آهي برائي ڪرڻ واري کي، خلق عظيم اهو آهي جو برائي ڪرڻ واري کي معاف ڪري ان تي اڃا به وڌيڪ احسان ڪيو وڃي، ان تي اڃا به وڌيڪ احسان ڪيو وڃي، جهڙي طرح الله تعالي فرمائي ٿو، والڪاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. جيڪي غصي، ڪاوڙ کي ختم ڪرڻ وارا ۽ ماڻهن کي معاف ڪرڻ وارا آهن، الله انهن کي پنهنجو دوست رکي ٿو. ان کي چئبو آهي خلق عظيم. ان کي چئبو آهي خلق عظيم. ڪهڙا خلق بيان ڪيم؟ خلق حسن، خلق ڪريم، خلق عظيم. خلق حسن جيڪو نمبر هڪ هيو. خلق حسن سان الله تعالي موسيٰ عليه السلام کي نوازيو آهي. الله تعالي موسيٰ عليه السلام کي نوازيو آهي ۽ خلق ڪريم الله تعالي عيسيٰ عليه السلام کي عطا فرمايو آهي ۽ خلق ڪريم الله تعالي عيسيٰ عليه السلام کي عطا فرمايو آهي ۽ خلق عظيم ۽ خلق عظيم الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي عطا فرمايو. مولا علي سرڪار جو خلق عظيم بيان فرمائي ٿو. ٻڌايان ته مولا علي مشڪل ڪشا، مولا علي کان روايت آهي، مولا علي کان، تمام مون کي هيء حديث گهڻي پسند آهي ته مولا علي کان روايت آهي، قال علي ومن راه بديهة حابه ومن خالطه معرفة احبه يقول رايته لم ار قبله ولا بعده مثله. سرڪار جو شان، سرڪار جو خلق ٻڌو، خلق عظيم ٻڌو، مولا علي بيان فرمائي ٿو ته مولا علي مشڪل ڪشا فرمائي ٿو، ذرا غور سان ٻڌجو، مولا علي مشڪل ڪشا فرمائي ٿو، جيڪو سرڪار عليه الصلوة والسلام کي ڏسندو هو، جيڪو سرڪار عليه الصلوة والسلام کي ڏسندو هو، اهو سرڪار سان محبت ڪرڻ لڳندو هو. ته سرڪار ته سرڪار آهن، سرڪار ته سرڪار آهن، پر جڏهن گنبد خضرا تي نظر پئي ٿي ته خدا جو قسم آ اتي اسان عاشقن جون دليون ائين چگجي ٿيون وڃن. ته مولا علي بيان فرمائي ٿو ته جيڪو سرڪار کي، جيڪو سرڪار عليه الصلوة والسلام کي ڏسندو هو، ڏسندو هو، اهو سرڪار سان محبت ڪرڻ لڳندو هو. سرڪار جو اهڙو ته خلق عظيم آهي، سرڪار جو اهڙو ته خلق عظيم آهي ۽ سرڪار اهڙا حسين و جميل آهن. سرڪار اهڙا حسين و جميل آهن جو سرڪار جي صورت ۽ سيرت خلق نه اول ڪنهن کي هيو نه بعد ۾ ڪنهن کي هوندو. نه اول ڪنهن کي هيو سرڪار جهڙو خلق نه بعد ۾ ڪنهن کي هوندو. يعني سرڪار جو خلق عظيم. يعني سرڪار جو خلق عظيم بي مثل بي مثال آهي. يعني سرڪار جو خلق عظيم بي مثل بي مثال آهي. اهڙو خلق نه ڪنهن کي مليو آ نه ڪنهن کي ملندو. سرڪار جو خلق عظيم ڏسي. واحسن منک لم تر قط عيني صحابه ڪرام جو عقيدو آهي ته سرڪار جو خلق عظيم ڏسي سرڪار جو خلق عظيم ڏسي ڪوئي صديق اڪبر بڻي ڪوئي صديق اڪبر بڻجي ويو سرڪار جو خلق عظيم ڏسي ڪوئي فاروق اعظم بڻجي ويو سرڪار جو خلق عظيم ڏسي ڪوئي عثمان ذي النورين بڻجي ويو. سرڪار جو خلق عظيم ڏسي ڪوئي حيدر ڪرار بڻجي ويو، سرڪار جو خلق عظيم ڏسي ڪوئي امام اعظم بڻجي ويو، سرڪار جو خلق. عظيم ڏسي ڪوئي مجدد الف ثاني بڻيو، سرڪار جو خلق عظيم ڏسي ڪوئي اعليٰ حضرت بڻيو، سرڪار جو خلق عظيم ڏسي ڪوئي غوث الزمان شهنشاهه ولايت جو پيڪر اسان ۽ توهان جو ڪامل اڪبر مرشد قمبر وارو امام اهل سنت بڻجي ويو. سرڪار جو خلق عظيم ڏسي ڪوئي صديق اڪبر بڻيو، ڪوئي فاروق اعظم، ڪوئي عثمان ذي النورين، ڪوئي مولا علي مشڪل ڪشا. سڀ سرڪار جو فيض آ، ڪرم آ، مهرباني آ. پر هن دور ۾ الله تعاليٰ اسان کي الله جا ڪيترا به شڪر ڪجن گهٽ آهن ته اسان کي توهان کي اهڙو ڪامل اڪمل مرشد الله تعاليٰ عطا فرمايو ته جڏهن مرشدن ڪريمن جي چهري تي نظر پئي ٿي نه ته پوء چوڻو پوندو هو، چوڻو پوندو هو، اسان جي پير جي هر ادا نرالي آ. اسان جي ڪامل اڪمل مرشد جي هر ادا نرالي آ. هر ادا نرالي آ. جڏهن مرشدن ڪريمن جي چهري تي نظر پئي ٿي، ملان تي چڙهندو، ههڙا فيسبوڪي ڀونڪڻ وارا، ڀونڪڻ وارا، مان ڪتو نه چوندومان، ڪتي جي توهين آ، ڪتو نه چوندومان، ڪتي جي توهين آ، بڪواس ڪرڻ وارا، اهي بيٺا هوندا، انتظار ڪندا هوندا، ڪو ڳالهائي ته غلط لفظ چئونس، اڙي تنهنجي بڪواس ڪرڻ سان ڇا ٿيندو؟ تون پهريون پنهنجي ماء کان ته پڇ تون حلالي آهين يا حرامي آهين؟ تنهنجي بڪواس ڪرڻ سان ڇا ٿيندو؟ تون ته ڪو غليظ آهين، تون ملعون آهين. تون ته ڪو غليظ آهين، ملعون آهين، تون ته بڪواس ڪرڻ وارو آهين. تون ته الله جو به منڪر آن، تون ته رسول الله جو به منڪر آن، تون ته صحابه ڪرام جو به منڪر آن، تون ته اهل بيت اطهار جو به منڪر آن، تون ته اولياء ڪاملين، صالحين، صادقين جو منڪر آن، الله جو توسان جنگ جو اعلان آهي. الله تعالي اسان کي توهان جي ڪامل اڪمل مرشد جي شان کي ايترو ته وڌايو آ، ايترو ته بلند و بالا ڪيو آ، اي حسيني فقير پريشان نه ٿي، پريشان نه ٿي، اعليٰ و بالا شان آ، هيٺ جيڪي ملعونڙا، ملعونڙا، خنزير جيڪي بڪواس ڪن ٿا. تمام گهڻي بڪواس ڪن ٿا خبر آ خبر آ ته انهن کي ڇڏي ڏيو هو پاڻ ئي سمجهو ٿا گڙٻڙ هو پاڻ ئي گڙٻڙ تون پنهنجي ڪم سان ڪم رک ڇا مرشدن ڪريمن سيکاريو آ باز بلند هٿن کي لهرايو، هٿن کي لهرايو، هٿن کي پرچم بڻايو، هٿن کي لهرايو، الله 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 الله. سرڪار جو هر فرمان سچو آ. جو اسان جي دلبر نبي جو هر فرمان سچو آ. اسان جي دلبر نبي جو هر فرمان سچو آ. سرڪار فرمائن ٿا سرڪار جو فيصلو ٿيل آ. اذا ذڪر الله سرڪار جو فيصلو ٿيل آ سرڪار جو فرمان آ ته الله جو ڪامل اڪمل ولي اهو آهي الله جو ڪامل اڪمل ولي اهو آهي جنهن جي چهري تي نظر پوڻ سان چهري تي نظر پوڻ سان سرڪار فرمائن ٿا، الله جو ڪامل اڪمل ولي اهو آهي جنهن جي چهري تي نظر پوڻ سان. از خود دل مان زبان مان هي آواز جاري ٿئي، الله الله. روحانيت محسوس ڪيو ٿا نه مرشدن ڪريمن جي؟ محسوس ڪيو ٿا نه روحانيت؟ محسوس ڪيو ٿا نه روحانيت دلين ۾ سينن ۾ محسوس ڪيو ٿا؟ بس ڪي ڪري چئو الله الله. هڪڙا اهڙا به آهن جيڪي پڄي نٿا سگهن ته اهي بڪواس ڪن ٿا. بابا دنيا وارن گستاخ ته نه مڃيندو اهو ٿيو ئي گستاخ، ٿيو ئي گستاخ، ٿيو ئي گستاخ. پر دنيا وارا مڃن ٿا جيڪي غير مريد آهن. پر الله تعاليٰ جڏهن قمبر واري کي هيڏو سهڻو ٺاهيو آ ته مديني واري سائين جو ٻچڙو آ. جڏهن قمبر واري کي الله تعاليٰ ايڏو خوب صورت، خوب سيرت، الحمدلله سهڻو ٺاهيو آ پر مديني واري سائين جو ڇا شان هوندو. دنيا وارا مڃين ٿا پر نه ڪري ويٺا آهن، ضد ڪري ويٺا آهن، دل ۾ مڃين ٿا. انهن جي مايون انهن کي موچڙا هڻن ٿيون ته بابا مڃ قمبر واري ڪامل اڪمل جي شان کي. دنيا مڃي ٿي ته اعتراض ڪرڻ وارا ٻيو نمبر ملا، ٽيون نمبر ملا، ڏهون نمبر ملا، سئو نمبر ملا، ٻڌ. پهريون پنهنجي گهر کي ته سڌار. پهريون پنهنجي گهر کي ته سڌار. پهريون پنهنجي گهر کي ته سڌار. پوء تون اعتراض ڪر الله جي ڪامل اڪمل ولين تي. جيڪو الله جي ڪامل اڪمل ولين يا سرڪار سان يا صحابه ڪرام سان يا اهل بيت اطهار سان يا اولياء ڪاملين صالحين الله جي ڪامل ولين سان بغض رکندو آ انهن ۾ ضرور الله تعالي گڙٻڙ وجهندو آ. تون گڙٻڙي آ، جڏهن ٿيو ئي گڙٻڙي آ، تون ۾ گڙٻڙ آ، ٿيو ئي گڙٻڙي آ، تون مر هيڏي، مر، فقيرو ڇڏي ڏيو انهن کي، ڇڏي ڏيو بڪواس ڪرڻ وارن کي، بس صبر ۾ رهو، ڇا عرض ڪيم، صبر ۾ رهو، مرشدن ڪريمن اسان کي صبر جو سبق سيکاريو ته فقيرو صبر ۾ رهو. الحمدلله سڀ تعريف الله جي آهي جنهن جنهن اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد قمبر وارن سان بغض رکيو بغض رکيو آخرت آخرت آ قيامت ۾ ته فيصلو ٿيڻو آ پر الله تعالي هن دنيا ۾ ئي فيصلو ڪري ڇڏيو. اڃا جيڪي رکن ٿا ته انهن جو به رب عنقريب فيصلو ڪندو. اڳي منهنجو فقيرو پيغام اهو اٿو سمجهو ڪجهه يار سمجهو ڪڏهن سمجهندؤ در در تي نه وڃو در در تي نه وڃو ڌڪا ٿاٻا نه کائو در در تي نه وڃو ڇا ڪيو؟ پنهنجي مرشد ڪريم جي دروازي کي مضبوطي سان پڪڙيو. مضبوطي سان پڪڙيو. توکي هتي آئون، توهان کي هتي آئون محمدي رنگ نظر اچي ٿو نه؟ آهي. صديقي رنگ نظر اچي ٿو، فاروقي رنگ، عثماني رنگ، حيدري رنگ، حسني رنگ، حسيني رنگ نظر اچي ٿو نه؟ محسوس ڪيو ٿا نه؟ سرڪار جو عشق مرشدن ڪريمن اسان جي سينن ۾ پيدا ڪيو آ نه؟ پيدا ڪيو آ نه؟ پنهنجي محنت سان پيدا ڪيو آ نه؟ سرڪار جي اهل بيت اطهار جي سچي محبت، سچي غلامي اسان ۾ پيدا ڪئي آ نه؟ صحابه ڪرام جي سچي محبت اسان جي سينن ۾ آهي نه؟ اولئڪ عامرين صالحين سان تنهنجي سچي محبت آهي نه؟ آهي نه؟ پوء در در تي ڇو ٿو وڃين؟ تنهنجا هتي ڪم نٿا ٺهن. عقيدي کي مضبوط رک نه. هوڏي به ڀڳو بيٺو آن، هوڏي به ڀڳو بيٺو آن، ڦلائڻ جو پروگرام آ، ڦلائڻ جو پروگرام آ. ڪهڙي ضرورت؟ ڪهڙي ضرورت آ؟ ڇا ڪيان؟ انهن ڇا ڪيو آ؟ انهن ڇا ڪيو آ؟ پنهنجي گهر کي سڌاري سگهيا؟ پاڻ کي سڌاري سگهيا؟ ڇو ٻين کي سڌاريندا؟ ته هن دور ۾. اگر سرڪار جي سچي شريعت مان پنهنجي اکين ڏٺي ڳالهه ڪجان، سرڪار جي سچي شريعت محمدي رنگ، محمدي رنگ هن دور ۾ نظر آيو آ ته مرشد حسين قمبر واري مان نظر آيو آ. جن ڪي هر ادا سنت مصطفيٰ جن ڪي هر ادا سنت مصطفيٰ جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ اس پير طريقت پي لاکون ڪروڙون سلام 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 سلام. اسان جا توهان جا اهي ڪامل اڪمل مرشد آهن، جو پئسن سان ماڻهن کي خريد نه ڪيو اٿئون. اهي ڪامل اڪمل آهن، جو پنهنجي نوراني نگاهه نظر سان گنهگارن کي خريد ڪري ڇڏيو اٿئون. گنهگارن کي خريد ڪري ڇڏيو اٿئون ته الله جو ڪامل اڪمل ولي هو آهي. اهي سڀ ڪمال الله تعالي هن دور ۾ رکيا آهن ته اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد حسين قمبر واري ۾ رکيا آهن. جڏهن مرشدن ڪريمن جو گذر ٿو ٿئي، رستي کان، بازار کان، رستي کان، جڏهن مرشدن، الله جي ڪامل ولي جي نشاني آهي، جڏهن مرشدن ڪريمن جو گذر ٿو ٿئي، تڏهن مرشدن ڪريمن جي نظر گنهگارن تي پئي ٿي. جڏهن گنهگارن تي پئي ٿي، ان نگاهه، نظر، پوڻ سان گنهگارن جون دليون جيڪو خريد ڪري، اهو الله جو ڪامل اڪمل ولي آهي. اها خوبي الله تعاليٰ هن دور ۾ رکي آهي، اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. تڏهن ته هو فيس بڪ تي بڪواسون ڪن ٿا نه بابا ڪري ته ڪجهه نٿا سگهن ڪري ته ڪجهه نٿا سگهن پر ڏسن ٿا ته جڏهن الله تعالي مرشد حسين قمبر واري جي نظرن نگاهن ۾ ايترو ڪمال رکيو آ جو مرشد ڪريم جنهن رستي سان گذر فرمائن ٿا ته هزارين هزارين ماڻهو اتي گڏ ٿين ٿا. اها ئي انهن کي تڪليف آ نه. اها ئي انهن کي تڪليف آ نه. بابا اها شڪايت ڪيو ته الله سان ڪيو نه. شان وڌايو آ سڀ الله جي عطا آهي. سڀ الله جو ڪرم آ. اهو شان وڌايو آ ته الله تعالي اسان جي توهان جي ڪامل عقل مرشد جو پاڻ شان وڌايو آ. ته هي محبت هي سڀ اهل محبت وارا سڀ سچي محبت وارا هي پنڊال ڏسو ڪيئن ڀرجي ويو اهو اها مرشدن ڪريمن جي نظر اٿو پاڻ ڪراچي ۾ آهن پر نظر توهان تي اٿو ڪهڙو ڪهڙو منهنجو مريد اڄ درگاهه تي حاضر ٿيو ۽ ڪهڙو غير حاضر ٿيو. نگاهه توهان تي اٿو، نظرون توهان تي اٿو. بظاهر ڪراچي ۾ آهن، پر نگاهه هڪ هڪ غلام تي سندن جي پهچي رهي آهي. پهچي رهي آهي نه؟ ذڪر ڪري چئو الله هو الله هو. مولا علي سائين جو نعرو نه لڳي لڳي وڃي. چوڻ جي ضرورت ئي ناهي. چوڻ جي رستم فقير ضرورت ئي ناهي. بس اشاري جي ضرورت آهي. جڏهن هيئن مڪو مٿي ٿئي نه، حيدر، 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 هيڏي ٻڌو حسينيو، اهو گجگوڙ حيدر حيدر وارو هيڏو منافقن جو ٽولو هجي، هيڏو حيدر حيدر جو گجگوڙ هجي، منافقن جا مٿا ڊگهه ڦاٽي پوندا. دون ڦاٽي پوندا، دماغ ڦاٽي پوندا منافقن جا، ڪنڌ ڀڄي پوندا منافقن جا، حيدر حيدر ڪرڻ سان حيدر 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 حيدر. اها ئي دعا ڪندا ڪيو ته يا الله اها ئي دعا ڪندا ڪيو يا الله يا الله اسان توهان جي ڪامل اڪمل مرشد کي ڪامل شفا ڪامل شفا ڪامل شفا ڪامل صحت ۽ خضري حياتي عطا فرماء. اهو معمول ٺاهي ڇڏيو. سڀ نسبت وارؤ، سڀ محبت وارؤ، سڀ محمدي رنگ وارؤ. اهو معمول ٺاهي ڇڏيو ته مرشد ڪريم خوش اسان خوش، اسان جا گهر آباد، اسان جا ٻچڙا خوش. ته نماز ٿيندي.